exercice numéro 6, c'est un peu théorème de probabilité totale et la probabilité conditionnelle. Non? Mais une société d'informatique spécialisée dans l'assemblage des ordinateurs achète des cartes mères chez 3 fournisseurs. Un est le fournisseur numéro 1, numéro 2, fournisseur numéro 3. D'après l'expérience, 1% des cartes mères achetées chez le fournisseur 1 sont défectueuses. 3% des cartes mères achetées chez le fournisseur numéro 2, donc des cartes mères sont défectueuses. Hein. Là, donc les cartes mères sont défectueuses. Mais, sachant que cette industrie achète 30% le fournisseur numéro 1, 30%, 50% le fournisseur numéro 2 ou 20% le fournisseur numéro 3, on vous demande de déterminer la probabilité qu'une carte mère soit défectueuse. monsieur كنا نعملوا أربعة نخدموها بالاربعه ونخدموها بالعاديه. هي donc نجم نخدموها بالزوز. بي اسمعي ce que je vais faire exactement je نسمي soit les événements suivants je نسهل على روحي soit les événements suivants. B مش باش نسمي F1 et il y a la carte mère et est acheté du fournisseur 1. فهمنا؟ B والF2 puisque la carte mère est achetée du fournisseur 2. Pour F3 et puisque la carte mère est achetée du fournisseur numéro 3. هو حسب l'exercice عطاني لي probabilité نتاع كل وحده. 1% لا مش 1%، لا الاخرانيين هذول 30%، 50%، 20%. معناها البروبابيلتي نتاع الاف 1 قداش؟ الاف 1 ايكالا 0.03. البروبابيلتي نتاع الاف 2 0.5. والبروبابيلتي نتاع الاف 3 هي 0.02. ومن بعد هو عطاني اكل باش نسميها دي سوا l'événement D اللي هو la carte mère défectueux carte mère et défectueuse. اسمع carte mère est défectueuse وانا je cherche la probabilité de D هذه اللي وجه عليها. اوكي étant donné اللي عطاهم لي هما ce sont des probabilités conditionnelles. Je parle de la probabilité d'avoir une pièce défectueuse, sachant aller acheter de fournisseur 1 est égal à combien? Est égal à 1%. 0,01. Ou la probabilité d'avoir une pièce défectueuse, carte mère défectueuse, sachant aller acheter un fournisseur numéro 2. 0,03. Ou la probabilité d'avoir une carte mère défectueuse achetée au fournisseur numéro 3 est 0,04. فهمنا؟ 0,04. يعني en fait D نجم نكتب avoir une pièce défectueuse. شوف هي شوف قبل ما نكتب D هي en fait هي D وجايه من الفورنيسور نيميرو 1 والا D وجايه من الفورنيسور نيميرو 2 والا وهذه O وهذه A والا D جايه من الفورنيسور نيميرو 3.
3. فهمنا؟ دونك اني اذا كان جو شيرش لا بروبابيليتي دو دي هي البروبابيليتي نتاع هذا الكل صحيح ولا؟ البروبابيليتي نتاع دي جاي من الفورنيسور نيميرو 1 و ال البروبابيليتي نتاع دي مش الكل كامله معناها دي جاي من الفورنيسور نيميرو 2 و ال دي جاي من الفورنيسور نيميرو 3. هذوما سي سون دي ايفينمون وين هذه ما ينجموش يصيروا فرد وقت اللي هما سي سون دي ايفينمون انكومباتيبل. يبدا عندي A et B incompatibles. Incompatible. وقتها P de A union B c'est la P de A plus P de B. فهمنا؟ أي مسيو. plus P de B. P de A inter B égale à Z égale à 0. وفي الكا هذه نجم هذوما يوليو ديسون معناها. Les trois événements هذوما incompatibles. أي مسيو باش يوليو ديسون هما ديجا. هذه والثانية والثالثة باش يوليو ديسون. Donc ça me donne combien? Est égal à quoi? Est égal à P de A, P de D inter F1 plus P de D inter F2 plus P de D inter F3. نزيد نفكركم اللي P de A inter B égal à P de A sachant B fois P2 fois P2B. Égal. C'est-à-dire en fait P de D sachant F1 fois le P de F1 plus P de D sachant F2 fois P de F2 plus P de D sachant F3 fois P de F2. هذا هم الكل عندنا هذوما في الكتاب. أنا إذا كان جو شيرش فير لابليكاسيون نيميريك لنا لابليكاسيون نيميريك بي دو دي إيجال هذه ما قلناها 0.01 فوا بي دو اف 1 اللي هي 30% قلناها أي فوا 0.3 اوكي بلوس. مسيو أي بربي عندي سؤال. تفضل. مسيو بربي احنا توا باش نشوفوا لي كارت مير ديفيكتوز هيك ولا باهي علاش ما خدمناش بالساشون عملنا بالاي معناها بي دو دي اي اف 1 اور احنا ديجا عندنا البي دو دي ساشون اف 1 اللي هي ديجا يعني خدمت بالاي وبعد رديتها ساشون قلبتها ساشون. اي معناها اني كي جات لمخي كي خدمتها في مخي وكل لقيت حطيت طول بي دو دي ساشون اف 1. لا اللي اعطيها لك هو لنا. لا ما عندكش حق تحط لنا ساشون. لا بعد هذه تبدلها ساشون في نفس الدروا. فهمتك. هذه قداش دونك 0.03 فوا 0.5 لهذا بلس 0.04 فوا 0.2. دونك شنو تعطينا en fait شكون عنده دلوقتي سؤال نحسب معاكم مسيو 0026 كل في كل أي 0.020 26 هذاك باش نجم تحصل على P2 P2D معناها autrement en termes de pourcentage. Donc on a combien de chances? On a 2,6% de probabilité d'avoir une carte défectueuse. défectueuse. ما نجم نخدمها بالعربي peut-être بالعربي تصير plus rapide. ما إذا كان باش نخدم هنا بالدوزيام ميثود
En fait, je suis en fait. عندي لنا فوالا هذه الكارت مير اللي تنجم تجي من الفورنيسور 1 فورنيسور 2 الفورنيسور نيميرو 3 هيك ولا نجي لنا je vais mettre les flèches نتاع باش نحط لنا لي فالور هذه F1 هذه F2 وهذه F3 وهذه الكارت مير قداش البروبابيلتي باش ناخذها مع عند الاف 1 وهي 0.5 مع عند الاف 2 0.3 ولا بالعكس؟ بالعكس 0.3 0.5 0.2 توا اذا كان كل وحده دونك باش تكون ديفيكتويوز ولا نون ديفيكتويوز انا جو فير باغ اكزومبل افيك نوت كولور هيك واحدة اثنين هكا ديفكتيوز نون ديفكتيوز ديفكتيوز نون ديفكتيوز كلنا ديفكتيوز نون ديفكتيوز هذا هيك هذا هيك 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 دونك لنا اسهل لنا هذه اون فيت شنو باش تعطيني اون فيت لنا هي باش تعطيني لا بروبابيليتي باش تكون ديفيكتيوز وجايه من عند ال اف 1 قداش قلنا هي 0.01 001 اي معناها البروبابيليتي باش تكون نون 009 ديفيكتيوز الأخرى تكون جايه من الاف 1 هي 0.99 ايه البروبابيليتي نتاع دي وجاي من عند الاف 2 هي 0.03 دونك البروبابيليتي d'avoir une pièce non défectueuse وجايه من الاف 2 هي تيجالا 0.97 البروبابيليتي نتاع دي ساشون الاف 3 هي تيجالا 0.04 دونك لنا البروبابيليتي نتاع non défectueuse وجايه من عند الاف 3 هي تيجال 0.86 باش نضربهم في بعضهم اظن هذه جو شيرش لو برودوي معناها لنا باش يعطوني الأ انتر بي باش نضربهم في بعض باهي شنو باش تعطيني اون فيت لنا هي معناها هذه لا بروبابيليتي دي انتر اف 1 ايكال كومبيان هذوما في بعضهم دونك شنو باش تعطينا هي 0.3 فوا 0.01 قداش تعطينا هي تعطينا 0.003 كيف نفس الحكايه لنا دونك شنو باش تعطينا 0.3 ما هي البروبابيليتي نتاع النون ديفيكتيوز انتر اف 1 قداش؟ مسيو 297 هذه هيك الثانية قداش؟ 297 هذا صفر 297 الثالثة هي البروبابيليتي نتاع ديفيكتيوز وجاي من اف 2 قداش؟ هي 0.5 فوا 0.03 0.05 هذه هي البروبابيليتي نتاع نون ديفيكتيوز وجاي من اف 2 قداش؟ 485 وهذه البروبابيليتي نتاع ديفيكتيوز وجايه من اف 3 هي 0.04 فوا 0.2 0.08 0.08
والprobabilité نتاع non défectueuse وجايه من اف 3 قداش؟ 0.96 في هذيك 0.92 490 صح؟ 0.192 100 monsieur 92 192 allez 0.192 égal à 0.192 donc في الاخر راني شنو باش نعمل ريزونمون نتاعك مو حتى جو شيرش لو probabilité de d est égal probabilité de d جاي من f1 plus probabilité de d جاي من f2 plus probabilité de d جاي من f3 اللي هي هذه وهذه والفوقانيه اللي هي فوالا شنو نلقى 0.03 plus 0.003 plus 0.015 donc il y a combien 0.003 plus 0.015 plus الاخرانيه قداش 0.008 00 قداش 0026 نفس الريزلت ايوه 0.026 donc هذه peut-être elle est plus 26 plus non plus rapide hein? plus rapide ou plus facile plus rapide plus facile voilà نستعمل الارض donc اسهل في الكالكول là واضحه donc là on arrive à trouver le résultat avec deux méthodes différentes hein? Voilà.